السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واو پیش بو، جیم واو پیش جو، هادو پیش هن، وجوه وقفا وجوه. همزة زبر أ، ثا يا زير ثي، ميم دو زير من، أثيم وقفا أثيم. همزة زبر أ، لام يا زير لي، ألي، ميم دو زير من، أليم وقفا أليم. با زبر با، صاد يا زير صي، بصي، را دو زبر رن، بصيرا وقفا بصيرا. خا زبر خا، با يا زير بي، خبي، را دو زبر رن، خبيرا وقفا خبيرا. را زبر را، حا يا زير حي، قاف دو زير قن، رحيق وقفا رحيق. شين زبر شه، ها يا زير هي، شهي، دال دو پیش دن، شهيد وقفا شهيد. عين زبر ع، ضا يا زير ضي، ميم دو زير من، عظيم وقفا عظيم. قاف زبر قا، را يا زير ري، با دو زبر بن، قريبا وقفا قريبا. كاف زبر ك، را يا زير ري، ميم دو زير من، كريم وقفا كريم. ميم زبر ما، جيم يا زير جي، دال دو پیش دن، مجيد وقفا مجيد. ميم پیش مو، حا يا زير حي، طا دو پیش طن، محيط وقفا محيط. وجوه وقفا وجوه. أثيم وقفا أثيم. أليم وقفا أليم. بصيرا وقفا بصيرا. خبيرا وقفا خبيرا. رحيق وقفا رحيق. شهيد وقفا شهيد. عظيم وقفا عظيم. قريبا وقفا قريبا. كريم وقفا كريم. مجيد وقفا مجيد. محيط وقفا محيط.
कल वाला सबक इंशाल्लाह कल वाली वीडियो में पढ़ेंगे। अगर आपका सबक के हवाले से कोई भी सवाल हो तो आप कमेंट सेक्शन में पूछ सकते हैं। अगर आपने अभी तक चैनल को सब्सक्राइब नहीं किया तो चैनल को सब्सक्राइब कर लें और बेल आइकन को ज़रूर प्रेस करें ताकि रोज़ाना का रोज़ आपको सबक मिल सके। वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।